السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرو سب ٹھیک ہے۔ تو دوستو، ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل راشد پردیسی۔ جیڑھے دوست سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن دبیسو، محبتاں ونڈیسو۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں خوبصورت نظارے سئیں۔ اے اساں سندھ دے علاقے وچ ودے ہیں، ٹنڈو جام توں ول ویندے پئے ہیں سئیں ایوب ہوٹل تے، ایوب ہوٹل توں ولا ویسوں ڈیرہ غازی خان۔ تے ایویں خوبصورت نظارے تہاکوں ݙکھیندے ہیں راستے وچ۔ اے ݙیکھو ساݙا اپݨا ڈرائیور اشفاق ناں انہیں دا۔ انہیں محبتاں سئیں ساکوں کیتی ویندن۔ تے پچھوں ݙٹھے بابا سئیں ٻیٹھا ہئی۔ اونکوں وی اتھیں چھڑیندے ہیں۔ اے ول خوبصورت نظارے ݙیکھو سئیں دوستو، بھراوو۔ اے سندھ تے تہاکوں خوبصورت نظارے ݙکھیندے پئے۔ اے سمجھو علاقہ وے حیدرآباد۔ اے دوست بھرا اپݨا گاݙی چلائی ویندے، ساکوں چھوڑݨ ویندا پئے۔ ڈرائیور صاحب آفتاب۔ تے اے ہے ݙیکھ گھنو سئیں سندھ دا علاقہ ہے۔ اے حیدرآباد سݨدے ہوسو، کہیں دوست ݙٹھے وی ہوسی۔ تے اساں سمجھو سندھ دے نال اسیں ہک گاؤں ہے، شہر وی ہے سمجھو، میرپور روڈ ویندے۔ تے ہوں علاقے وچ کنوں آندے پئے ہیں، ٹنڈو جام کنوں ایوب ہوٹل ہے حیدرآباد، ول ڈیرہ غازی خان والی بس تے ٻہسوں۔ او بس تے وی تہاکوں نظارے ݙکھیسوں اڳوں۔ تے اے سمجھو اساں سفر کریندے پئے سئیں، ماہ رمضان شریف وی ہے تے روزے دے وی نال روزہ وی ہے، سفر وی ولا کریندے پیوں۔ اساں تاں آکھیے دوستاں بھراواں کوں خوبصورت نظارے وی ݙکھا ݙیوں۔ حیدرآباد سندھ تے اونویں تساں کوں پہلے وی ݙکھایا ہے، مزید اساں آکھیے ولا ݙکھا ݙیوں۔ تے ایویں محبتاں ونڈی رہسو تے ویڈیو ساݙی پوری ݙیکھسو تے مزید وی تہاکوں خوبصورت نظارے ݙکھیسوں۔ اے ݙیکھ گھنو گاݙیاں سئیں بھنیاں ترٹیاں کھڑیاں تھیاں، رکشے۔ اے ٹرک ویندا پئے اڳوں۔ اے ایوب ہوٹل تے آ ڳئے ہیں سمجھو۔ اے چوک اے کراچی دو روڈ ویندا پئے۔ پرلا روڈ کراچی دو ویندا پئے، سامݨے ڈیرہ غازی خان، اساں ڈیرہ غازی خان روڈ وی ݙیندے پہلا۔ اتھیں ولا رکسوں۔ اتھیں پہنچ تے ولا بس تے ٻہسوں۔ رش وی ہے۔ اے ݙیکھ گھنو سئیں بائی پاس حیدرآباد دا۔ اے سائیڈ روڈ ویندا پئے کراچی دو۔ ہݨ ول اتھائیں رکسوں، ول اتھوں ڈیرہ غازی خان والی بس پکڑیسوں۔ جی دوستو، اے ہݨ ول ٻہہ ڳئے اسیں ڈیرہ غازی خان والی بس تے۔ تے بڑی اوکھی سیٹ ملی ہے ساکوں، بڑا رش ہئی۔ تے محبتاں ونڈیسو، ول نیکسٹ ویڈیو تہاکوں ملسوں۔ ہݨ ول ایویں سفر کریں پئے ڈیرہ غازی خان دا، ول تہاکوں ڈیرہ غازی خان دے خوبصورت نظارے محبتاں ونڈیسوں۔ تے ہݨ بڑی مشکل نال ایویں سیٹ گھدی سے۔ اے وی کراچی توں سیٹ کرائی سے سپیشل، تاں ونڄ کے ملی ہے۔ اتھاں ایوب ہوٹل تے اݙے تے نہیں ملی۔ ہݨ بائے بائے کریسوں، محبتاں ونڈیسوں۔ اللہ۔